بلوچستان کے رخشان ڈویژن سے ہمارے نمائندے کی رپورٹ کے مطابق، ایم پی اے حاجی میر زابد علی ریکی نے یو سی گڑانگ کے زمینداروں، جمعیت کے مقامی اکابرین، ممبر ضلع کونسل مولوی یار محمد، محمد حسنی، مولوی حق نواز، حافظ خالد محمود، خلیل ریکی اور ڈپٹی ڈائریکٹر ایم ایم ڈی واشک الیاس دہانی کے ہمراہ ایم پی اے آروز فنڈ سے زیر تعمیر معروف بند کرخی کے تعمیراتی کام کا معائنہ کیا۔ کام کی رفتار اور معیار پر اطمینان کا اظہار کرتے ہوئے کہا کہ بند کرخی کی تعمیر سے زمینداروں کی ہزاروں ایکڑ بنجر زمینات آباد ہوں گے۔ ضلع واشک کے عوام کی اکثریت کے ذریعہ معاش کا دار و مدار زمینداری پر منحصر ہے۔ زمیندار کم دست ہیں۔ پہلے مرحلے میں ان کے اجتماعی بندات، جبکہ دوسرے مرحلے میں ان کے زمینات کے لٹ بندی گڑ اور بندات کو تعمیر مرمت کریں گے۔ اس سلسلے میں ایم پی اے واشک حاجی میر زابد علی ریکی اور ڈپٹی ڈائریکٹر ایم ایم ڈی واشک محمد الیاس دہانی نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ گڑانگ ءِ تہا مشہور ہر چنکہ کہ بند استن، کرخی ایں، گڑانگ چے انتی کچک ایں، کوڑکان ایں، دگہ ہر چنکہ کہ بند استن۔ تو کوشش کناں اللہ زندگی ءَ دات گڑانگ ءِ زرعی معاش تمام ادا علاقہ گمے گوں زمینداری ایں۔ اور اللہ زندگی ءَ دات انشاءاللہ یونین کونسل گڑانگ ءِ تہا دگہ ہر چنکہ بلڈوزر استن، خدا حافظ انشاءاللہ۔ اور کوشش کنن کہ زمیندارانی ہر چنکہ بندات انت انشاءاللہ۔ اور یک بند انشاءاللہ پشت بکپی مچن انشاءاللہ پائے تکمیل انشاءاللہ سر کنن کہ ایشی تہا ما یال نہ کنن۔ چاہے ہر پارٹی ہست، چاہے ہر زمیندارے ہست، یہ مچ مئے براس انت۔ ما پہ الیکشن، پہ سیاست انشاءاللہ خدا زندگی ءَ دات، آ چیو نہ کنن کہ یہ مئے پارٹی پریشی کار ہے، کام مئے پارٹی نے برائی نہ کنن، نہ پما مچ بریبر انت، تمام زمیندار پما مئے براس انت، مئے علاقے مردم انت، مروچ نہ باندہ گوما کائیں، مئے انشاءاللہ سیاسی اللہ زندگی ءَ دات، انشاءاللہ مئے ہم سفر بینت انشاءاللہ، اور کوشش کنن انشاءاللہ اللہ زندگی ءَ دات کہ گڑانگ ءِ ٹوٹل ہر چنکہ بندات ہستن، یک کے پشت مکپی انشاءاللہ خدا زندگی۔ تو ڈپارٹمنٹ ءَ الحمدللہ مئے ڈائریکٹر صاحب ہمیں، آئی کوشش ہمیش انت، شما دیما آئی آتا وزٹ کرتا اور تمام یونین کونسل ءِ گڑانگ ءِ بنداتاں آئی وزٹ کرتا اور انشاءاللہ آئی کوشش است ماشکیل برو، بلنتاک، واشک، بیسیما، ناگ، ہر جاگہ کہ بندات است انشاءاللہ آئی ذمہ داری انت کہ تمام واشک ضلع واشک ہر چنکہ بندات است۔ بس مئے کار پرائرٹی ہمیش انت کہ اجتماعی ہر چنکہ بندات انت انشاءاللہ آوان پائے تکمیل انشاءاللہ سر کنن۔ شاہی پد انشاءاللہ انفرادی ہر زمیندار را 5 گھنٹہ، 10 گھنٹہ، 20 گھنٹہ انشاءاللہ بلڈوزر آور انشاءاللہ دے۔ کی بند ایریا جو آخری مرحلہ فائنل بیگا ہیں، تو ایم پی اے فنڈا یہ کار مکمل بوتا، چونکہ ایم پی اے صاحب موجودگی ہمرچی ما وزٹ آتگاں۔ یہ بندے فائدہ ایشاں کہ یہ علاقہ ہے، مونسون کے بعد یہ بلاہیں سیلابی ریلا شدن گوزی، یہ مخلوق عوام شی سیلابی آپا آئینی، مطلب، بچا آئینی، فصل بچا آئینی، جند بچا۔ من بھی ایز اے ڈپٹی ڈائریکٹر، ایم ایم ڈی ڈسٹرکٹ واشک کے کار نگرانی وت موجود ہوں۔